الرحمن الرحیم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک، تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، ہر وسیب زادے دی آواز اور ہر مظلوم دی آواز۔ اور ناظرین، میں ہاں تہاݙا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ ناظرین، پروگرام جھوک دے ادبی رنگ اور جھوک دے ادبی رنگ دے وچ جیڑھی شخصیت ساݙے نال موجود ہے، سب توں پہلے تاں میں انہاں کوں سرائیکی وسیب دے وچ آوݨ دے واسطے اے آکھساں، کیونکہ ساݙے سرائیکی وسیب دا ہک بڑا خوبصورت جیہا الفاظ ہے کہ سڄݨ آون، اکھیں ٹھرن۔ ست بسم اللہ، جی آیاں کوں، آ ڳئے وے، لنگھ آئے وے ساݙے سر متھے تے۔ جناب، ساݙے نال موجود ہن جناب ریاض احمد، بڑی خوبصورت شخصیت ہے اور انہاں دا ایک بہت بڑا تعارف، ساݙے سرائیکی وسیب دی ایک بہت بڑی قوم، ایک بہت بڑی کاز، جوئیہ فیملی they نال انہاں دا تعلق ہے۔ اور انہاں نال گفتگو شروع کرݨ توں پہلے میں ایہو کجھ آکھساں کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا۔ میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ ریاض بھائی سرائیکی وسیب دے چ ہن۔ اڄ یقین منو کہ میں انہاں دا جتنا زیادہ استقبال کراں، اڄ میرا دل آہدا پئے کہ ریاض احمد صاحب دی آمد اتے جتنے دل کرے سرائیکی ݙوہڑے انہاں کوں سݨواؤں۔ اور ہک شعر ٻیا میں آکھساں، ول اوں توں بعد میں انہاں دے نال گفتگو دا سلسلہ شروع کریساں کہ کدی ڈھول میݙا مہمان ہوندا، کدی ڈھول میݙا مہمان ہوندا، اوندا استقبال کرائیاں۔ اوندے آوݨ کیتے راہ دے وچ پھل پتیاں کیر رکھائیاں۔ اوکوں بکھ لڳدی جے کھاوݨ دی، دل گردے پیش کرائیاں۔ او منگدا پاݨی پیوݨ لئی، میں جگر دا خون پلائیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ریاض بھائی، سب توں پہلے اساں تہاکوں جھوک ٹی وی دے لائیو اسٹوڈیو اچ welcome آہدے ہیں۔ ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون، اکھیں ٹھرن۔ اور ساݙے واسطے بڑی خوشی دی ڳالھ ہے کہ جناب دا ہک بہت بڑے ادارے دے نال، ناظرین، اڄ دا جیڑھا اے انٹرویو، اڄ دی جیڑھی گفتگو، اڄ دا جیڑھا پروگرام جھوک دے ادبی رنگ، یقیناً تساں لطف اندوز ہوسو۔ ریاض احمد صاحب جوئیہ صاحب دی زندگی دے وچ ہک بڑی طویل داستان ہے، اور میں چاہساں کیونکہ انہاں ساݙے ہتھیں ول پتہ ہے آون نہ آون، اے او لوگ ہن کہ جیڑھے کݙاہݨ لندن، کݙاہݨ دبئی، دنیا دے پتہ نہیں کیڑھے کیڑھے ملکاں وچ پھردے رہندے ہن۔ ساݙے واسطے خوش قسمتی دی ڳالھ ہے کہ اڄ انہاں ساکوں ٹائم ݙتا ہے۔ تے سر، کیسا لڳدا پیا جھوک ٹی وی دے لائیو اسٹوڈیو وچ موجود ہیوے؟ جی ماشاءاللہ، سب سے پہلے تو میں رضوان حسین کا شکریہ ادا کرتا ہوں کہ انہوں نے مجھے موقع دیا کہ میں جھوک ٹی وی وسیب کی آواز میں شامل ہوں، اور اس کے ساتھ ساتھ میں میرے بھائی اور میرے یہاں کے ہمارے دوست، بہت عزیز دوست ملک شکیل جوئیہ صاحب جی، ان کا بھی میں بڑا شکر گزار ہوں کہ انہوں نے آج مجھے یہ چانس دیا کہ آپ آئیں اب ملتان اور آپ اس پہ تھوڑی بات چیت کریں۔ مجھے بہت خوشی اس لیے بھی ہو رہی ہے کہ میں خود یہاں کا سرائیکی ہوں اور میں یہیں کا رہنے والا ہوں، تو مجھے تو یہ نام سن کے اور یہ چینل دیکھ کے بہت خوشی ہوئی ہے، کیونکہ آج کل میڈیا کا دور ہے اور میڈیا سے سب باتیں کو پتہ چلتا ہے، ورنہ تو ہمیں پتہ ہی نہ ہوتا کہ جھوک ٹی وی کیا ہے، وسیب کی آواز کیا ہے۔ تو اچھا ہوا کہ آج آپ لوگوں سے ملاقات ہو گئی اور اب یہ انشاءاللہ سلسلہ جاری رہے گا۔ ریاض بھائی، میں اپݨی گفتگو دا سلسلہ شروع کریساں کہ سرائیکی وسیب دے چوں تہاݙی پیدائش، سرائیکی وسیب کیڑھے شہر دی ہے؟ میری رہائش جو ہے نا، شہر فرید ایک پرانا قصبہ ہے، بالکل ہے۔ جوئیوں کا ایک بڑا پرانا نام ہے جس کا پوری قوم، ملک میں نام ہے۔ تو میری پیدائش بھی شہر فرید، تحصیل چشتیاں، ضلع بہاول نگر سے ہے۔ اچھا، ماشاءاللہ۔ جناب نے تعلیم کیڑھے سکول توں حاصل کیتی؟ سب سے پہلے تو میں آپ کو اپنی ابتدائی تعلیم بتاؤں گا کہ اگر آپ روٹی کھاندے ٻیٹھن تے اتوں کوئی سائل آ ڳئے تاں اپݨے حصے دی روٹی وی ٻئے کوں چا کے ݙے ݙیندے۔ بالکل ایسا ہی ہے۔ تاں جناب دا جیڑھا سفر بچپن دے وچ تعلیم تساں اتھوں حاصل کیتی، ول اتھوں مطلب کیڑھے شہر دے وچ جناب دی روانگی تھئی؟ بس میں نے جب میٹرک کر لیا تھا شہر فرید سے، تو اس کے بعد مجھے انٹر کرنا تھا، تو میں نے وہ گورنمنٹ کمرشل کالج چشتیاں سے میں نے انٹر کیا کامرس میں۔ وہ میں نے 89 میں کر لیا تھا، لیکن اس کے بعد میں نے کوئی 2-3 سال تو وہ جیسے ہوتا ہے عام طور پہ جاب ڈھونڈو اور کوئی جاب مل جائے اور اس کو چلائیں، تو میں نے کوشش کی، لیکن اللہ کو شاید نہیں منظور تھا اور میری جاب نہیں ہو سکی۔ تو میں پھر 92 میں یہاں سے چلا گیا کراچی۔ اچھا۔ کراچی بھی ایسے جانا ہوا کہ میرے پھوپھی اور ایک چچا چاچی جا رہے تھے حج پہ۔ اچھا۔ تو آپ کو پتا ہے کہ ان دنوں میں حج جو ہے نا، وہ بحری جہاز سے ہوتا تھا۔ وہاں پہ ایک سلطان آباد علاقہ جہاں حاجی کیمپ ہے، جہاں لوگوں کو 2-3 دن ٹھہراتے ہیں اور کنجکشن لگاتے ہیں، ریال چینج کرتے ہیں، پاسپورٹ دیتے ہیں۔ شیر شاہ دی سائیڈ تے؟ شیر شاہ یا وہ، جی، جی، کیماڑی کی سائیڈ پہ۔ ہاں۔ کراچی شیر شاہ دی سائیڈ۔ تو وہاں پہ میں گیا، میرے ساتھ دو کزن بھی گئے۔ تو ہم نے وہاں جا کے حاجیوں کو وہاں چھوڑا، کیونکہ میں اکیلا ہی پڑھا لکھا تھا، باقی سب ان پڑھ تھے۔ اچھا۔ اس لیے مجھے بھیجا گیا تھا کہ آپ چونکہ پڑھے لکھے ہیں تو آپ ذرا ان کا خیال کریں گے۔ اس سے پہلے میرے ماموں گئے تھے حج پہ۔ ہم پورے علاقے میں دو بھائی پڑھے ہوئے ہیں، ایک میرا بڑا بھائی ہے حافظ محمد شریف، اس نے B S C, B add کیا ہوا ہے، وہ آج کل ایک مڈل اسکول کا ہیڈ ماسٹر ہے۔ تو وہ ماموں جب گیا تھا تو وہ ساتھ گیا تھا، اور جب یہ چچا چاچی اور پھوپھی جا رہے تھے، میری ڈیوٹی لگ گئی۔ میں نے وہاں پہ جا کے حاجیوں کو اپنے پاسپورٹ دلوائے، ان کو ریال چینج کروائے اور سارا کچھ جو بھی ایک پروسیجر تھا، وہ مکمل کر کے ان کو بٹھا دیا جہاز پہ۔ اور لکیلی ایک میرا کوئی میرے علاقے کا، میرے ننیال ہے ادھر خیرپور کا، تو وہاں کا ایک درزی۔ خیرپور ٹامے والا۔ خیرپور ٹامے والا۔ تاکہ سارے ناظرین، کیونکہ خیرپور ݙو ہے نا، صحیح ہے۔ ہاں۔ خیرپور میرس ہے سندھ ہے۔ بلکہ خیرپور ٹامے کے آگے بھی ایک عنایتیاں بستی ہے۔ جی بالکل، عنایتیاں۔ وہ عنایتیاں کے رہنے والے تھے میرے ماموں، تو ان کے میں شادی میں گیا تھا۔ یعنی اساں اے آکھ سڳدے ہیں کہ سیفن کراس کرو، سیفن دے اڳوں عنایتیاں وستیاں۔ ہاں، جھوک لال آندی، اس توں بعد میلسی۔ بالکل، بالکل، تحصیل۔ اچھا، وہ مجھے ایک شادی میں ملا تھا، اس کا نام تھا محمد علی، درزی کا کام کرتا تھا۔ اس نے کہا تھا کہ کبھی کراچی آنا تو میرے سے ملنا۔ تو میرے ذہن میں آیا کہ کم از کم اس کو ملتے ہیں، اگر مل گیا جاتا تو ہمیں سیر کرائے گا، کیونکہ ہم پہلی دفعہ کراچی گئے تھے، ہمیں تو الف بے نہیں پتا تھا وہاں کراچی کا کیا، کہاں کہاں گھومنا ہے۔ شوق بہت تھا سمندر دیکھنے کا اور کراچی دیکھنے کا۔ تو ہم نے اس کو تلاش کی، وہ مل گیا، اس سے ملاقات ہوئی، گپ شپ ہوئی۔ تو اس نے کہا بھئی چلو ایسا ہے کہ آپ ان کو تو چھوڑ آئیں وہاں پہ ہوٹل میں، آپ میرے ساتھ واپس آ جائیں، میری چھٹی ہو جائے گی، رات کو گھر پہ رہیں گے۔ اس کی فیملی بھی وہیں رہتی تھی۔ ہم گپ شپ لگائیں گے، صبح تم میرے ساتھ آنا ہاسپٹل میں، میں ان کو بولوں گا میرا دوست آیا ہوا ہے تو مجھے چھٹی مل جائے گی آپ کی وجہ سے، تو میں آپ کو سیر کراؤں گا۔ ایسا ہی کیا ہم نے، ساری اسی ترتیب سے ہم گئے، چھٹی لی، چھٹی بھی مل گئی۔ دو تین دن اس نے ہمیں گھمایا۔ اس دوران میں اس نے کہا کہ بھئی ایک جاب ہے اکاؤنٹس کی ہاسپٹل میں نا، اگر آپ کو جاب کرنی ہو تو میں بات کروں۔ اب میرے ذہن میں یکدم آیا کہ یار میں اکاؤنٹس کی، چونکہ جاب بھی میں، جو میری تعلیم بھی اکاؤنٹس کی تھی، میں بی کام کرنا چاہ رہا تھا اور جاب بھی مجھے اکاؤنٹس کی آفر ہو رہی تھی، تو میں نے کہا یہ تو اچھا چانس ہے، مجھے اس کو اویل کرنا چاہیے۔ لیکن اس وقت نہ کوئی فون تھا، نہ میں پیپر لے کے گیا تھا، کچھ بھی نہیں تھا۔ تو میں نے اس کو بولا میں بھائی سے مشورہ کر لوں، پھر میں آپ کو کل جواب دوں گا۔ تو میں نے بھائی کو بھی چشتیاں میں فون کیا، وہاں سے کسی کے ساتھ میسج کروایا، اس کو بلوایا وہاں پہ، پھر اس سے بات کی، اس نے بھی کہا بھیا ٹھیک ہے۔ یعنی اوں دور دے وچ، ریاض صاحب، اوں دور دے وچ ایسا ہوندا ہے کہ ہک علاقے دے وچ نا ہک چھوٹا جیہا ٹاور ہوندا ہے، جینکوں اساں ایکسچینج سݙیندے ہاسے، اور باقاعدہ علاقے چ اگر کہیں دا ٹیلی فون آویا تے مسیت دے وچ اتھاں سپیکر لایا ہوندا ہے، اعلان کیتا ویندا ہے کہ میاں فلاں بندے دا اتنے وجے فون آسی، اور لہذا او آ کے فون سݨ گھنے، کیونکہ اے ڳالھیں تھوڑی جہی دلچسپ وی ہن۔ میں چاہنا کہ سارے ناظرین کوں پتہ لڳے کہ زندگی دا سفر دے وچ کتنی مشکلات ہوندی ہے۔ جی۔ ہاں، بلکہ میں تو یہاں تک بولوں گا، ہمارا جو گاؤں تھا، وہاں نہ بجلی تھی، نہ روڈ تھا، نہ ٹیلی فون تھا، کچھ بھی نہیں تھا۔ ایون یہ کہ ہم جو پڑھائی بھی کرتے تھے، وہ دیا جلا کے اس میں پڑھائی کرتے تھے، یا لالٹین جلا کے پڑھائی ہوتی تھی، ورنہ کچھ بھی نہیں تھا۔ تو اس لیے وہ کوئی تصور ہی نہیں تھا کہ فون بھی ہو سکتا ہے یہاں پہ۔ تو بھائی کو بھی میسج دے کے دوسرے دن بلانا پڑا۔ تو میرے بھائی نے یہ کہا کہ دیکھیں، اب بی کام نہ تو بہاول نگر میں ہوتا ہے، یہ یا تو بہاولپور سے ہوگا یا فیصل آباد، ملتان، لاہور یا کراچی۔ تو اگر آپ کو چانس مل رہا ہے تو آپ کراچی سے، آپ نے پڑھائی تو کرنی ہے، اب آپ کر لیں۔ تو میں نے کہا چلو ٹھیک ہے۔ تو پھر میں نے کزنوں کو واپس بھیج دیا کہ آپ جاؤ، میں ذرا ٹرائی کرتا ہوں، اگر میری جاب ہو گئی تو میں رہ لوں گا، ورنہ واپس آ جاؤں گا۔ وہ میں اگلے دن گیا، انہوں نے مجھے کہا کہ اپنی درخواست لکھ کے لے آؤ۔ میں نے درخواست، اپنی زندگی کی جاب کی پہلی درخواست اردو میں لکھی اور ان کو دی میں نے۔ انہوں نے اس پہ مارکس لکھ کے اپنے ایک، ان کا کوئی چیف اکاؤنٹنٹ تھا جو کہ بنگالی تھا، 82 سے اس نے جاب کرا تھا، 80 سے اس نے بی کام کر کے بنگلہ دیش سے آیا ہوا تھا۔ جب اس نے میرا انٹرویو لیا تو اس نے جب دیکھا کہ اس کو تو اردو بھی بولنی نہیں آتی، سچی بات ہے، اردو بھی نہیں بولنی آتی تھی، پنجابی تھے تو پنجابی بولتے۔ سادہ علاقے دے سادہ لوگ سے نا سر۔ اچھا، اس نے ریمارکس یہ لکھے کہ یار یہ تو گاؤں سے آیا ہے، اس کو اردو بھی بولنی نہیں آ رہی، تو اس کے لیے تو ہمیں کوئی اور اچھا مل جائے گا پڑھا لکھا یہاں کا۔ لیکن وہ جو سی ایف او تھے ہمارے، وہ ہمارے ڈاکٹر مبین اختر جو مالک تھے ہاسپٹل کے، اس کے بھائی تھے، وہ شاید پنجاب سے پڑھے ہوئے تھے، لاہور سے، ان کو پنجابی آتی تھی۔ انہوں نے کہا نہیں یار، اس کو آپ چانس دو، ایک ہفتے کا چانس دو، ٹرائل پہ رکھو، ایک ہفتے میں اگر کام کر گیا تو ٹھیک ہے، ادروائز پھر اللہ اللہ خیر صلا۔ مجھے انہوں نے کہا بھئی ہم ایک ہفتہ آپ کو ٹرائل پہ رکھیں گے۔ میں نے کہا ٹھیک ہے۔ اگلے دن انہوں نے بلا لیا، میں جا کے دفتر بیٹھ گیا، انہوں نے ایک مجھے ٹیبل دے دیا اور اس ٹیبل پہ کوئی 2 مہینے کے بل رکھے ہوئے تھے کافی۔ اب انہوں نے کہا بھئی مجھے تھوڑا سا، انہوں نے بتایا کہ اس طرح ہے، وہ بل ہوتے تھے جو کمپنیوں کے جو مریض داخل ہوتے تھے ہاسپٹل میں، ان کے بل بنا کے کمپنیوں کو بھیجنے ہوتے تھے۔ وہ 2 مہینے کا اسٹاک پڑا ہوا تھا کیونکہ بندہ چھوڑ کے چلا گیا تھا۔ میں نے جا کے کام شروع کر دیا۔ اب جب میں نے کام شروع کیا تو کام تو آسان تھا، کوئی اتنا مشکل نہیں تھا، میں نے پڑھا ہوا بھی تھا۔ تہاݙے واسطے آسان ہے کیونکہ تساں ڄٹ بندے ہاوے، ڄٹاں دی اولاد ہاوے، ورنہ کراچی دا کوئی بندہ آوے تو ویسے فوت تھی ونڄاں کہ پچھلے 2 مہینے دا کم the burden ہے، کیویں کریساں؟ جی۔ اچھا، دوسری یہ تھی کہ میری کوئی نہ جان پہچان تھی، نہ کوئی، میں صبح جا کے ٹیبل پہ بیٹھتا اور کام پہ لگ جاتا اور پھر دوپہر کو کھانے اور نماز کے لیے اٹھتا، پھر کام پہ لگ جاتا۔ تو میں نے وہ 3 دن کے اندر اندر وہ سارا ٹیبل خالی کیا، سب ووچر بنائے، بل بنائے، ان کی سمری بنائی، چیک کرائی، سب کمپلیٹ جب میں نے کر لیا تو وہ بنگالی، وہی بنگالی جو وہاں جا کے یہ بول کر آیا تھا، بہت اچھا آدمی تھا ویسے، رحمت اللہ صاحب اس کا نام تھا، تو اس نے مجھے جا کے کہا ان کو بھئی یہ لڑکا کام کا ہے، اس کو جاب دے دیتے ہیں۔ اچھا۔ انہوں نے مجھے جاب دے دی اور مجھے کچھ 1350 روپے میری سیلری لگائی انہوں نے۔ یہ 92 جون کی بات ہے۔ اچھا۔ اور میں نے کام کرنا شروع کر دیا۔ جب میری جاب ہو گئی اور میں نے پھر لکھا، بھائی کو خط لکھا، اس وقت فون شون ہوتے نہیں تھے۔ چٹھی لکھی۔ ہاں، چٹھی لکھی۔ میں نے چٹھی لکھی کہ آپ میرے جو ہے نا، کیونکہ میں نے ریاض صاحب، اتھے کیونکہ اے ڳالھیں تھوڑی جیہاں مزیدار ہن، اڄ دی جیڑھی یوتھ ہے انہاں کوں پتہ نہیں لڳدا۔ ناظرین، اوں دور دے وچ جیڑھی چٹھی آئی، او کراچی توں مطلب ملتان تک، حاصل پور تک، بہاول نگر تک آندے آندے وی 15 توں 20 ݙینہہ لڳ ویندے ہن کم سے کم، کیونکہ او پتہ نہیں کیڑھے کیڑھے طریقے نال آندی ہے۔ اور جیں کوں چٹھی وصول تھیندی ہے، پہلے او ترے دفعہ چمدا ہئی کہ میرے پیاریاں دی، میرے لڳدیاں دی چٹھی آئی۔ جی سر۔ تو میں نے اس کو یہ لکھا کہ آپ میرا جو ہے نا، چونکہ میرا بورڈ تھا بہاولپور، میں کہا وہاں سے NOC لینی ہوتی تھی دوسری کسی اور بورڈ میں جانے کے لیے، کہ میری NOC لے کے بھجوائیں اور میرے کاغذات بھی بھجوائیں۔ تو انہوں نے خیر میرا وہ NOC لیا اور کاغذات بھجوائے، کوئی 10-15 دن میں مجھے انہوں نے پہنچا دیے بذریعہ ڈاک۔ اور میں نے وہاں پہ ایک نیشنل کالج ہے جو کہ جیل چورنگی کراچی میں نا، وہاں پہ نیشنل کالج ہے، میں نے وہاں داخلہ لے لیا بی کام میں۔ اور میرا روٹین یہ تھا کہ میں نے کتابیں منگوا لی، گھر میں رکھ لی، اور 5 سال کے سالو شدہ پیپر ملتے تھے، وہ منگوا کے رکھ لیے۔ اب میرے پاس چونکہ ٹائم تو تھا نہیں کہیں پڑھنے کا، جی۔ تو میری روٹین یہ تھی کہ صبح 9 سے لے کے 6 بجے تک میں جاب کرتا تھا، اور 6 بجے سے پھر میں، وہاں پہ ایک ادارہ تھا، وہیں ناتھ نظام آباد میں بھی، وہاں کمپیوٹر سکھاتے تھے سستے پیسوں میں، 200 روپے میں کورس کرواتے تھے، لوٹس کمپیوٹر۔ اس وقت نیا نیا کمپیوٹر تھا لوٹس ایک، جو کہ آج کل ایکسل کے نام سے مشہور ہے، اس کا میں نے کورس شروع کر دیا۔ تو میں 6:30 سے 8:30 بجے تک وہاں پہ کمپیوٹر سیکھتا تھا۔ پھر رات کو اس دوست کے پاس گھر جاتا تھا، کوئی 9:30، 10 بجے پہنچتا تھا، کھانا کھاتا تھا۔ تو بڑی ساری مشکلات دا، جی، جی۔ مشن تہاݙے واسطے جیڑھا ہے بڑا ٹاسک کریٹیکل ہے۔ یعنی اتنے مشکلات آئی کہ تہاکوں پیپر ول، کمپیوٹر ول، او تمام چیزاں بڑی مشکل دے وچ جدوجہد تہاݙی جاری ہے۔ جی۔ بہرحال رات کو میں اس کی تعلیم، وہ سالو شدہ پیپر دیکھ کے اور اپنا تعلیم جاری رکھتا، صبح پھر ڈیوٹی پہ۔ آپ یقین جانیں، میں گھر میں سب سے چھوٹا تھا۔ جی۔ میں کراچی جانے سے پہلے میں شاید بہاولپور بھی نہیں گیا ہوگا۔ اچھا۔ کہ بس وہ وہیں اپنے علاقے میں گھومنا پھرنا، بس یہی تھا۔ پہلی دفعہ گیا اور میں 9 مہینے گھر نہیں آیا۔ اچھا جی۔ میرے والد صاحب تنگ آ گئے، خط لکھتے تھے، خط پہنچتا تھا کبھی کبھار۔ جی۔ وہ کراچی سے چلے اور وہاں پہ پہنچ گئے مجھے لینے کے لیے کہ بھئی آپ تو پکے ہی ہو گئے ہیں، آپ واپس ہی نہیں آ رہے۔ اب میں چونکہ تعلیم میں اور یہ کمپیوٹر میں اور اپنی جاب میں اتنا ٹائم میں مگن تھی ڳیا، مجھے ٹائم ہی نہیں ملا اور نہ مجھے۔ ول جیڑھے خطے تے جیڑھے علاقے تے تساں ہاوے، ہک سادہ فیملی، ول مطلب جٹ فیملی، جیکوں کسان، کیونکہ کسان کوں جٹ آکھا ویندا ہے، اور ول ایسا جیڑھا بندہ ہوندا ہے اور جنونی بھی ہوندا ہے، کیونکہ اوکوں کجھ کرݨ دا شوق ہوندا ہے، کجھ مطلب اڳلا سفر کرݨ دا شوق ہوندا ہے۔ تے جی سر۔ تو بس میں نے وہ پھر والد صاحب گھر مجھے لے کر آئے، میں کوئی 10-15 دن رہا، پھر واپس چلا گیا۔ القصہ یہ کہ میں نے اسی دوران جب میں نے ملازمت میں تھا تو میں نے سب سے پہلے تو خیر وہاں سے بی کام کیا، پھر مجھے لا پڑھنے کا شوق تھا، وکیل بننے کا شوق تھا۔ جی۔ تو میں نے پھر لا، اس وقت 3 سال کا تھا، SM law college جو مشہور وہاں کا کالج ہے، میں نے وہاں سے لا کیا۔ جی۔ پھر لا کرنے کے بعد میں نے سندھ بار کونسل سے لائسنس لیا، اور ساتھ میں ہاسپٹل میں جب کام کرتا تھا، ساتھ ساتھ ان کی لیگل میٹر بھی دیکھنے شروع کر دیے۔ پھر میں نے اس کے بعد پولیٹیکل سائنس میں ماسٹر کیا۔ پھر اس کے بعد میں نے LLM، وہ بھی میں نے کراچی یونیورسٹی سے، SM law college سے کیا۔ تو یہ تو میری تعلیم کا جو پوری ہسٹری ہے۔ سر، میں ہک تاں جناب کوں مبارکباد ݙیساں کہ تساں اپݨی کاز واسطے، اپݨی جوئیہ فیملی واسطے ہک ہسٹری لکھی، ہک شجرہ تساں اوکوں آکھ سڳدے وے، اوکوں ہسٹری آکھ سڳدے وے۔ اور یقیناً ایک قوماں واسطے، ناظرین، میں تہاکوں ݙسیندا ونڄاں کہ جیڑھیاں قوماں دی تاریخ نہیں ملدی، او قوماں جہان توں مٹ ویندی۔ اور جناب کوں اے بلکہ اعزاز ہے، میں تہاکوں مبارکباد ݙیساں کہ بہت بڑا کم ہے اپݨی قوم دی، قوم کوں کٹھا کرنا اور قوم دے اتے کجھ لکھݨا۔ جی۔ تے اے تہاکوں کیویں شوق لڳا؟ مطلب تعلیم توں اتنی مشکلات، مطلب 14 کم پہلے، ول اپݨی قوم کوں کٹھا کرݨا۔ تے ناظرین، ریاض احمد صاحب دا جیڑھا ایں ٹائم the تعارف ہے، اور یقیناً میں ناظرین جس ٹائم تہاکوں کرویساں، تساں حیران تھی ویسو کہ اے جیڑھی شخصیت، جنہاں نے رات اور ݙینہہ ہک کر کے مطلب اے سفر طے کیتا اور اڄ جیڑھے مقام تے ہن، خدا دی قسم میری دعا ہے کہ ساݙے وسیب دا ہر نوجوان او مقام تے ہووے۔ جی سر۔ جی، تو میں اب بتا رہا تھا کہ میں نے جب تعلیم مکمل کر لی، اچھا، میں تھوڑا سا جہاں سے میں سمجھتا ہوں کہ میری زندگی میں ایک کامیابی کا راز ہے، وہ میں آج آپ کو بتاؤں گا انشاءاللہ، ناظرین کو اور آپ سب لوگوں کو، کہ میں جب وہاں جاب پہ لگا تھا کراچی نفسیاتی اسپتال میں ایز اے اسسٹنٹ اکاؤنٹنٹ، تو میری کوشش یہ ہوتی تھی کہ جو غریب لوگ ہیں ان کو جتنی میکسیمم سہولت پہنچا سکتے ہیں ہم، جو جائز سہولت پہنچا سکتے ہیں وہ پہنچانی چاہیے، کیونکہ لوگوں کی جو دعائیں ہیں نا، یہ بہت اوپر لے جاتی ہیں انسان کو۔ کوئی شک نہیں۔ یہ میرا مشن تھا شروع سے، کیونکہ اس لیے بھی تھا کہ میں جب گاؤں میں تھا تو لوگوں کے شناختی کارڈ بنوانا، لوگوں کے بے فارم بنوانا، لوگوں کا ہمارے پاس شوگر مل ہے، وہاں کے اڈنٹ نکلوا کے دینا، شادیوں پہ، ایون یہ کہ میں جب تیسری جماعت میں تھا تو میں شادیوں پہ نیندرا لکھنے کے لیے لوگ مجھے لے کے جاتے تھے، کیونکہ ہمارا علاقہ بڑا بیکورڈ ہے۔ تو میرا شروع سے سوشل کی طرف ذہن تھا۔ تو میں جب وہاں ہاسپٹل میں گیا، میں نے دیکھا جو وہاں پہ چوکیدار ہوتے تھے، جو وہاں کے مالی تھے، جو جہاں کے سویپر تھے، ان کی بھی سیلریاں اتنی تھی جتنی میری سیلری تھی، 1300-1400 سیلری ہوتی تھی۔ اچھا، میں تو چلو چونکہ اکیلا تھا، کسی کے ساتھ رہتا تھا، ان لوگوں کے تو گھر بھی کرائے کے تھے، انہوں نے بجلی کا بل بھی دینا ہوتا تھا، گیس کا بل بھی دینا ہوتا، اور زیادہ تر اس میں پٹھان لوگ ہوتے ہیں، ان کے بچے بھی زیادہ ہوتے ہیں، ان کے بچوں کو کھانا پینا بھی ان کو دینا ہوتا تھا، تو ان کی بڑے مشکل حالات ہوتے تھے۔ یعنی ݙو قوماں نے ٻال زیادہ ڄاوݨ دا ٹھیکہ چاتا ہویا، ہک سرائیکی تے ہک پٹھان۔ اچھا، ان کی اگر کسی دن ایک دن کی تنخواہ کسی غلطی کی وجہ سے کٹ جاتی تھی تو یقیناً ان کے گھر میں فاقے پڑتے تھے۔ اوئے ہوئے۔ میں نے دیکھا ہے، اور وہ چونکہ ان پڑھ ہوتے تھے، وہ کبھی انہوں نے چھٹی نہیں بھری، کبھی دیر سے آئے تو حاضری نہیں لگائی، اس وجہ سے ان کی سیلری کٹ جاتی تھی۔ میں چونکہ اکاؤنٹس میں ہوتا تھا، میں ان کو بولتا تھا درخواست لکھوا کے، سائن کروا کے، ان کا چیک کر کے، ان کا ووچر بنا کے ان کو پیسے دلواتا تھا۔ جی۔ ان کی دعاؤں کی وجہ سے، ان کی دعائیں لگتی تھی مجھے، وہ دعائیں دیتے تھے جھولیاں اٹھا کے، اور اللہ تعالیٰ نے مجھے بڑھاتا گیا۔ ایون یہ کہ 6-7 مہینے میں میری جو پوسٹ ہے اوپر چلی گئی، میں ایک جی ایم کا اسسٹنٹ بن گیا، اور پھر ان لوگوں کی دعاؤں کی وجہ سے ان کے کام آسان ہو گئے۔ اچھا، میں نے چونکہ خود بھی غریب علاقے سے تعلق رکھتا ہوں اور شروع سے غریبی دیکھی ہے اور دیکھا ہوا تھا میں نے، مجھے پتا تھا لوگوں کے کیا احساسات ہوتے ہیں۔ تہاکوں پتہ ہے کہ ہک ٹائم دی روٹی اگر نہ ملے تے انسان بھکھا ہووے تے بھکھ آہدے کیکوں ہے؟ کیا بنتا ہے۔ تو میں نے وہاں کا بھی دفتر کا کام، یعنی میں نے فیکس مشین سے لے کے، فوٹو کاپی سے لے کے، اسٹور کیپر سے لے کے، فارمیسی سے لے کے، ریسیپشن سے لے کے، کمپیوٹر سے لے کے، اردو انگلش ٹائپنگ سے لے کے، ہر کام میں نے سیکھا اور میں نے اپنے ہاتھ سے کیا ہے۔ جی۔ یہی وجہ ہے کہ اب مجھے دفتر کے ہر کام کا پتہ ہے کہ کیا کیا کام ہوتا ہے، کس طرح ہوتا ہے، کس طرح لوگ جو ہے نا بہانے لگاتے ہیں، مجھے سب پتہ تھا۔ سوشل کم جیڑھے ہن، انہاں دے واسطے تے بڑا سارا سرمائے دی ضرورت ہوندی ہے۔ تساں کیونکہ جتنے تساں تنخواہ گھندے ہاوے، 11، 12، 13، تہاݙی تعلیم وی ہئی، تہاݙا کمپیوٹر کورس وی ہئی، تہاݙی روٹی وی ہئی، تہاݙا آخر صاف جی ڳالھ ہے، تساں جتھاں رہندے ہوسو، اتھوں آوݨ واسطے کنوینس دی ضرورت وی پوندی ہوسی۔ تے تساں کیا سمجھدے وے کہ مطلب پیسہ ہووے تے انسان سوشل کم کر سکدا ہے یا جرات ہووے تے انسان سوشل کم کر سکدا ہے؟ جرات سے کر سکتا ہے، پیسے سے نہیں ہو سکتا۔ پیسے والے تو بہت پڑے ہوئے ہیں، پیسوں سے نہیں ہوتا۔ آپ آدمی، ضروری نہیں کہ کسی کو آپ پیسے دیں، آپ اس کی مدد کر دیں، اس کو پڑھا دیں۔ مجھے یہ پتا کہ جب میں خود پڑھتا تھا تو میں اس سے چھوٹی کلاسوں کو پڑھاتا بھی تھا اور بغیر پیسوں کے پڑھاتا تھا۔ اور آپ یقین جانیں کہ میرے وہ جو شاگرد ہوتے تھے، میرے سے بھی زیادہ نمبر آتے تھے ان کی۔ ہاں، ریاض صاحب، تہاݙی ڳالھ سݨݨ توں بعد میں کیونکہ رہ نہیں سکدا پیا، میں ہک چھوٹی جی ڳالھ اتھے ایڈ کریساں کہ اڄ توں 5 سال پہلے میں ہک چھوٹی جی کوشش کیتی، ہک چھوٹا جیہا اساں فلاحی ادارہ بݨایا جیندا ناں پنج تنی عوامی دسترخوان۔ ماشاءاللہ۔ ایندے چ کوئی شک ہے نہیں، ساݙے ملتان دے وچ ارب کھرب پتی لوگ پئن، لیکن اللہ رب العزت اگر کہیں کوں توفیق ݙیندا ہے تے او شخص کم کر سکدا ہے۔ سر، جیڑھی ݙیہاڑ میں او دسترخوان دا آغاز کیتا ہئی، اوں ݙیہاڑ دا اوندا خرچہ آوے 11,000، تے ماشاءاللہ۔ میری جیب وچ ہئی صرف 700 روپیہ۔ میں دسترخوان توں جس ٹائم فری تھیا، میں اللہ رب العزت دی بارگاہ الہی دے اندر دو رکعت نماز شکرانہ ادا کیتی تے رویا۔ میں کہیا، میرے مولا، اے ڈیوٹی تے توں لا ݙتی ہے، لیکن ایندے واسطے کوئی۔ اوں ݙیہاڑ توں گھن کے اڄ 5 سال تھی ڳئن، پنج تنی عوامی دسترخوان ڈیلی بیسس دے اتے ماشاءاللہ۔ 250 توں 300 بندیاں کوں کھاݨا کھویندا ہے۔ ماشاءاللہ۔ لیکن میں اپݨے اس علاقے دے لوگاں تے بڑا حیران کن وی ہاں اور شکوہ وی کریساں کہ اے جیڑھے کم ہن، اے کم کوئی فرد واحد دے نہیں ہوندے۔ ایندے وچ حق بݨدا ہے کہ مل کے، جیویں تساں ݙیکھو نا، کراچی دے اندر اگر کوئی فلاحی کم کریندا پیا ہووے، اتھاں بڑی ساری روایات ہے ایسی کہ اوندے چ لوگ شامل تھیندے ہن۔ لاہور ہے، اسلام آباد ہے، اتھاں سر ملتان وچ ایسا کوئی سسٹم کائنی۔ لیکن میں اللہ رب العزت دی ذات تے راضی ہاں کہ اڄ وی اساں اپݨی مدد آپ دے تحت مطلب ادارہ سمجھو، او چھوٹا جیہا دسترخوان سمجھو، ڈیلی 250 توں 300 بندے کوں کھاݨا پرووائیڈ کرینے ہیں۔ اور ول او کھاݨا ایویں نہیں ہوندا کہ مطلب تساں دال ابلی ہوئی گھن کے آؤ، جیڑھا کجھ میں ذاتی طور تے پسند کرینا، میں آپ اوں دسترخوان تے ٻہہ کے کھانا اور اپݨے ہتھاں دے نال تقسیم کرینا۔ تے سر، میں ڳالھ کریندا پیا ہاں کہ تساں جیڑھی جوئیہ فیملی کوں کٹھا کرݨ دی اور ہک مطلب اوندے تے تساں کتاب وی لکھی اور اڄ تک تساں ایں کوشش اچ ہیوے کہ جوئیہ فیملی کوں کٹھا کیتا ونڄے، اے جذبہ تہاکوں کیویں آیا؟ اچھا، یہ جذبہ مجھے اس طرح آیا کہ ایک ہمارے ہوتے تھے لودھراں کے ڈاکٹر آفتاب مقبول جوئیہ صاحب، انہوں نے کافی ریسرچ کی ہے قوم کے اوپر، بہت ان کی کاوش ہے۔ وہ سیکرٹری تھے پنجاب اسمبلی کے، انہوں نے دو کتابیں لکھی اور وہ شائع کیں اور وہ انہوں نے، ابھی بھی ملتی ہیں اسلام آباد جو لائبریری ہے وہاں سے۔ تو انہوں نے جب، مجھے بعد میں پتہ چلا کہ انہوں نے کتابیں لکھی، میری ان سے ملاقات تھی بہت پہلے، لیکن بعد میں اپنے کاموں میں مصروف ہو گئے تو رابطہ نہیں رہا۔ مجھے کسی نے بتایا کہ وہاں دو کتابیں لکھی ہیں، تو میں نے جس دن مجھے پتہ چلا کہ کتابیں جوئیہ قوم پہ لکھی گئی ہیں، ہماری چونکہ برانچیں پورے پاکستان میں ہیں، تو میں نے اسلام آباد میں جا کے اپنے بی ایم کی ایک ڈیوٹی لگائی کہ آپ یہ مہربانی کر کے مجھے کتابیں فوری لے کے بھجوائیں۔ انہوں نے کتابیں وہاں سے لی اور مجھے بھجوائیں اور میں نے کتابیں پڑھی۔ اس میں ماشاءاللہ بہت انہوں نے محنت کی تھی اور میں ان کو خراج تحسین پیش کرتا ہوں کہ انہوں نے اتنا بڑا قوم کا پورا شجرہ نسب اور کہاں کہاں جوئیہ قوم آباد ہے اور کیا کرتے ہیں، ڈیٹیل سے لکھی ہوئی تھی۔ میں نے جب پڑھی تو مجھے بھی شوق ہوا کہ یار اب مجھے بھی اس میں حصہ ڈالنا چاہیے، انہوں نے جوئیہ قوم کے لیے اتنا حصہ ڈالا ہے۔ تو میں ان سے فون پہ رابطہ ہوا، میں نے کہا اب تیسری کتاب جب چھاپیں گے نا تو انشاءاللہ میں بھی اس میں اپنا حصہ ڈالوں گا ایز اے جوئیہ فرد۔ انہوں نے کہا بالکل ٹھیک ہے۔ ہماری بات چیت چل رہی تھی، لیکن اللہ تعالیٰ نے شاید ان کی عمر کم رکھی تھی کہ ان کو اچانک ہارٹ اٹیک ہوا، نوجوان تھے اور ان کی اچانک ڈیتھ ہو گئی۔ جب ان کی ڈیتھ ہو گئی تو وہ سلسلہ رک گیا۔ میں نے بھی ایک آدھ دو سال اس کو کیا کہ شاید ان کا کوئی بھائی بھتیجا یا کوئی اور اس کام کو لے کے بڑھے گا تو اس میں ہم حصہ ڈالیں گے، لیکن وہ کہیں سے کوئی نہیں پتہ چلا کہ وہ ختم ہو گیا کام۔ میں نے ایک دن سوچا گھر میں بیٹھے ہوئے کہ یار انہوں نے اتنا کام کیا ہے تو ہم بھی جوئیہ فرد کا ایک فرد ہیں، تو ہمیں بھی کچھ اس میں حصہ ڈالنا چاہیے۔ تو میں گاؤں آیا اور گاؤں میں آ کے بات کی، میں نے لوگوں کو اکٹھا کیا کہ ہم ایسا کرتے ہیں کہ ایک جوئیہ قوم پہ کتابیں تو لکھی گئی ہیں، اب ہم کوئی ایسا کام کریں کہ جوئیوں کے آپس میں رابطے شروع ہو جائیں۔ ہاں، ہاں۔ تو میں نے وہاں بیٹھ کے لوگوں کی ڈیوٹی لگائی کہ یار آپ لوگ اکٹھا کرو، کچھ میں اکٹھا کرتا ہوں، کچھ دوستوں نے مل کے ڈیٹا اکٹھا کرو، کہاں کہاں جوئیے بیٹھے ہوئے ہیں، کیا کیا کام کرتے ہیں، فوج میں کون ہے، پولیس میں کون ہے، جج کون ہے، وکیل کون ہے، نمبردار کون سے ہمارے، کونسلر یا ناظم کون سے، سب کو اکٹھا کرو اور ان کے نمبر اکٹھے کرو تاکہ ہم ایسا کریں گے جس میں رابطے بحال ہو جائیں۔ وہ خیر انہوں نے ڈیٹا اکٹھا کرنا شروع کر دیا۔ خرچہ میں نے کہا، پہلے دن سے میں نے کہا تھا میں خود کروں گا، اکیلا ہی کروں گا، اور یہ بس ایک جوئیہ قوم کے لیے تحفہ ہوگا۔ تو 2 سال ہم نے اس ڈیٹا کو اکٹھا کیا، رابطے کیے، پھر اس کو کمپائل کرایا، پھر بک کی شکل دی، پھر اس کے اوپر ہم نے صحافیوں کو، میرے دوست کافی کراچی میں صحافی بھی ہیں، ان کو میں نے پڑھایا، میں کہا ایسا نہ ہو کوئی غلطیاں رہ جائیں۔ پھر اس کے بعد ایک ٹائٹل بڑا، جیسے آپ نے ماشاءاللہ پورا وسیب کا رنگ بھرا ہوا ہے، جی۔ میں بھی چاہ رہا تھا کہ ہمارے جوئیہ قوم جو کہ دریاؤں کے کناروں پہ آباد ہیں، جی۔ کھیتی باڑی کرتے ہیں، گھوڑے پالتے ہیں، اونٹ پالتے ہیں، اس طرح کے شوق تھے۔ میں نے کہا اس کتاب کے ٹائٹل سے ساری چیزیں واضح ہونی چاہیے۔ وہ میں نے بہت سارے ٹائٹل بنوائے، مجھے کوئی پسند ہی نہ آئے، پھر میں دوسرے سے بنواؤں، لیکن اس میں کافی ٹائم میرا لگ گیا۔ تو خیر الحمدللہ میں کامیاب ہوا، جو میرے شوق جو میرا تھا کہ فصلوں کی شکلیں بھی ہونی چاہیے اور اس میں گھوڑے کی بھی ہونی چاہیے۔ تساں ہݨ ڳالھ کریندے پئے، ریاض صاحب، میں جناب کوں ہک ٻئی وی چیز ݙسیندا ونڄاں کہ سرائیکی وسیب دی ثقافت دے وچ، میں اگر اے وی آکھاں تے گھٹ نہ ہوسی کہ 30% جوئیہ فیملی the حصہ ہے، کیونکہ گھوڑیاں دے شوقین جوئیہ فیملی، کشتی دے شوقین جوئیہ فیملی، کبڈی دے شوقین جوئیہ فیملی، مطلب اے کہ جیویں ݙانداں دا جلسہ ہوندا ہئی، اوں توں بعد کتے پالے ویندے ناظرین لڑاوݨ واسطے۔ پہلے میلیاں دے اتے کتے لڑدے ہن۔ اڄ تاں ساری ثقافت، سارے کلچر کوں برباد کر کے رکھ ݙتا ڳیا ہے۔ ایسیاں حکومتاں نے پابندیاں لا ݙتیاں ہن میلیاں دے اتے۔ یقین منو کہ اے تمام چیزاں نظر آندیاں ہن اور لوگ سالوں سال انتظار کریندے ہن۔ اڄ ریاض صاحب، جس ٹائم تساں سرائیکی وسیب وچ خطے تے آندے وے، تے کیسا فیل تھیندا ہے؟ بہت مزہ آتا ہے مجھے، میں بڑے شوق سے آتا ہوں۔ اور میں جب کوئی بھی کام، یا مجھے پنجاب پورے، میں چونکہ پورا پاکستان دیکھتا ہوں، تو میں جب اس خطے میں آتا ہوں تو مجھے مزہ آتا ہے، کیونکہ دوست احباب سارے ہیں اور اپنا علاقہ، اپنا وسیب، اپنے سارا، اپنا کھانے کا جو ہے جہاں پہ، اور میں کوشش کرتا ہوں کہ وہ دیسی کھانے کھاؤں۔ میں دنیا میں بھی جاتا ہوں تو مجھے پسند نہیں آتے جو اپنے کھانوں کا مزہ ہے۔ ریاض صاحب، ہک بڑا اہم سوال جناب نال کریساں کہ ایں خطے دے لوگاں دی ڈیمانڈ ہے، ساݙے کساناں دی، ساݙی یوتھ دی، ساݙے نوجواناں دی، صوبہ سرائیکستان ہووے، ساݙا ہک الگ توں صوبہ ہووے، کیونکہ جیویں ݙیکھو تساں بڑی ساری تپسیا کڈھ کے کراچی دا سفر کیتا۔ اڄ میں سمجھداں کہ گاڈ گفٹ ہے، اے اللہ دی کرم نوازی ہے، ورنہ لوگ تے تعلیم، ساݙے جیڑھے پڑھے لکھے نوجوان ہن، اڄ دا جیڑھا المیہ ہے، او اے ہے کہ پڑھݨ توں بعد، ڈگریاں گھنݨ توں بعد یا تے او ہوٹلاں تے نوکری کریندن، یا او ٻاہر دے ملکاں اچ ونڄ کے انگریزاں دی یا عربیاں دی نوکری کریندن۔ ایں توں علاوہ کجھ وی نہیں ملدا، کیونکہ لاہور دے وچوں ایں علاقے دے لوگاں کوں ایویں سمجھا ویندا ہے کہ جیویں جنگل دے رہݨ والے لوگ ہن، اے دیہاتی ہن، بلکہ ساکوں پینڈو وی سݙا ویندا ہے، ساکوں جنگلی وی سݙا ویندا ہے، ساکوں ایں طریقے دے نام ملدے ہن۔ لیکن جبکہ اگر میں آکھاں کہ زراعت سب توں زیادہ، زرعی حوالے دے نال سارے پاکستان دی، تمام پاکستان دی جیڑھی معیشت ہے، او سرائیکی وسیب توں چلدی پئی ہے۔ سرائیکی وسیب ہک واحد خطہ ہے جتھاں دنیا دی ہر جیڑھی، پاکستان دے وچ جتنے وی فروٹ، پاکستان دے وچ جتنیاں وی فصلاں پائیاں ویندیاں، سب توں زیادہ کاشت سرائیکی وسیب وچ ہوندی ہے۔ تاں جناب کول میں اے ضرور پچھساں کہ تساں کیا چاہندے وے؟ تہاݙی خواہش کیا ہے کہ سرائیکی صوبہ الگ ہووݨا چاہیدا ہے؟ میری تو بس اس سے ہی بڑھ کے ہے، میں تو کہتا ہوں بہاولپور کا صوبہ بھی ہونا چاہیے اور سرائیکی صوبہ بھی ہونا چاہیے۔ بالکل، بہت اچھے۔ اچھا سر، اساں ہݨ آسوں جناب تے، ہݨ جیڑھا ایں ٹائم جناب دا جیڑھا رنگ ہے، جناب دے اتے اللہ دی بڑی کرم نوازی ہے، اور میں دعا گو ہاں کہ اللہ رب العزت تہاکوں بد نظریاں دی نظر توں محفوظ رکھے، کیونکہ کائنات دے وچ کوئی وی چیز انسان کوں ترڑیندی نہیں، جݙݨ وی انسان ترٹدا ہے تے ہک نظر توں ترٹدا ہے۔ آپ دا میزان بینک دے نال، میزان دے نال تہاݙا کیویں مطلب ہک ریلیشن بݨا، تساں کیویں اوندے نال اٹیچ تھئے، اور او ذرا ساݙے ناظرین کوں ݙسیسو۔ اچھا، ماشاءاللہ۔ پہلے تو میں وہ کتاب کی تھوڑی بات مکمل کر لوں، جوئیہ قوم کی۔ بالکل، بالکل۔ کہ وہ کتاب میں نے 2 سال، میں نے اس کا ٹائٹل پہ بڑا کوشش کی، بڑا اچھا بنوایا، خیر وہ مجھے پسند آ گیا۔ تو یہ کتاب مجھے 2 سال کی کاوش کے بعد میں نے چھاپی، اور کتاب میں میں نے لکھا کہ یہ کتاب میری طرف سے جوئیہ قوم کا تحفہ ہے۔ واہ واہ۔ تو یہ ایک میری کاوش تھی، اور میں نے اس میں جو نمبر سب دیے نا، جب وہ کتاب مارکیٹ میں گئی، اس پہ نمبر لکھے ہوئے تھے سب کے۔ میں آج بھی دعوے سے کہتا ہوں کہ وہ کتاب اگر کسی کے پاس، اب تو میں نے PDF میں ڈال دی ہے، کسی کے پاس وہ کتاب ہے تو پاکستان کے جس کونے میں جائے گا، اس کو جوئیہ مل جائے گا۔ کیا بات ہے سر۔ اس کو وہاں پہ ایک رہائش مل جائے گی، اس کو کھانا مل جائے گا۔ کتاب معذرت نال میکوں وی ݙیوائے تاکہ میں کدھر میں رولا کھلا ودا ہاں تاں کہیں جوئیے کوں فون کر سکدا۔ نہیں۔ تہاݙے حوالے نال۔ چلیں۔ جی سر۔ تو بہرحال وہ ماشاءاللہ اب یہ کہ اس سے ہماری جو نا جوئیہ قوم میں ایک جوش و جذبہ پیدا ہوا، ایک دوسرے سے ملاقاتیں شروع ہو گئی، رابطے شروع ہو گئے، اور یہ پھر اس کے بعد گروپ بننے شروع ہو گئے۔ ہم نے یہ بنایا تھا سب سے پہلے آل پاکستان جوئیہ قومی اتحاد۔ جی۔ میرا پہلے سے شوق تھا کہ سب ایک ہی نام رکھا جائے، لیکن وہ جب شوق پورا ہوا تو بہت سارے ناموں سے اب ہمارے گروپ چل رہے ہیں۔ میں سب گروپوں کو خوش آمدید کرتا ہوں۔ بانی و صدر جناب خود ہیں؟ آل پاکستان جوئیہ قومی اتحاد کا بانی و صدر میں ہوں، لیکن اس کے بعد لوگوں نے اور ناموں سے بھی مختلف گروپ بنائے ہیں۔ میں سب کو خوش آمدید کہتا ہوں۔ اور مجھے لوگ کہتے تھے کہ یار ایک ہی کر لو، سب مل جاؤ۔ میں نے کہا یار ابھی جب ایک کر لیں گے نا تو پھر ہم ابھی جو 10 لوگ کام کر رہے ہیں، 20 لوگ وہی کریں گے، باقی گھر بیٹھ جائیں گے۔ اچھا ریاض صاحب، تساں کیا سمجھدے وے کہ ایں مشن دے وچ تساں کتنے ایک جوئیہ فیملی دے لوگوں کوں کٹھا کرݨ وچ کامیاب تھئے؟ میرا تو خیال ہے کہ لاکھوں کی تعداد میں ہو گئے ہوں گے لوگ جو ہے نا، اب تو اتنے رابطے ہو گئے ہیں کہ یقیناً فون ہی بھر گئے ہیں۔ اچھا۔ جو فون پہ اتنے ہر بندے کا رابطے ہو گئے ہیں۔ تو اب یہ کہ دیکھیں، میں اس کا ایک جو سب سے جو میرا ایک مشن تھا کہ جوئیہ قوم، جیسے ہر ایک کو قوم پیاری ہوتی ہے۔ جی، کوئی شک نہیں۔ چونکہ میں رہا ہوں کراچی میں، وہاں پہ بھی ہم نے ایک انجمن بنائی تھی، انجمن باشندگان بہاول نگر۔ اچھا۔ اس کا میں جنرل سیکرٹری بھی رہا ہوں۔ تو اس میں بھی ہوتا تھا کہ ہر مہینے ہم کٹھے ہوتے تھے، بڑا مزہ آتا تھا کہ اپنے علاقے کے لوگ کٹھے ہو رہے ہیں، گپ شپ ہو رہی ہے، کھانا ہو رہا ہے۔ اچھا۔ تو پھر میں نے کہا کہ یار یہ اسی طرح سے اب یہ قوم کو اکٹھا کریں۔ اب قوم تو پورے ملک میں ہے نا، وہ تو ہم صرف جو بہاول نگر کے لوگ رہتے تھے کراچی میں، وہ اکٹھے ہوتے تھے۔ اب ماشاءاللہ ہم جہاں بھی جاتے ہیں، سب لوگ اکٹھے ہوتے ہیں، گپ شپ لگاتے ہیں، خوشی پہ جاتے ہیں، غمی پہ جاتے ہیں، کسی کی پروموشن ہوتی ہے تو مبارکباد دیتے ہیں۔ سوشل میڈیا کے دور ہے، ویسے ہی پھیل جاتی بات۔ لیکن اب ہمارے کم از کم 10، 12 گروپ چل رہے ہیں ماشاءاللہ، اور سب اچھا کام کر رہے ہیں، سب لگے ہوئے ہیں۔ 10، 10 بندے بھی اگر ایک گروپ میں ایکٹیو ہوں تو 100 بندہ تو ایکٹیو ہوگا نا۔ تو اب یہ کہ کام لوگوں کے آسان ہو گئے ہیں۔ ریاض صاحب، ہک میں ول اوں ڳالھ کوں بار بار ایں واسطے دہریندا ٻیٹھاں کہ ہک دیہاتی بندہ، ہک جٹ بندہ شہر دے وچ ونڄ کے، ماشاءاللہ تساں اسمان کوں چھو گھدا ہے۔ تہاݙی جیڑھی کامیابیاں نے، سب توں پہلی کامیابی تہاݙی ہے کہ تساں اپݨے خاندان، مطلب اپݨی نسل دے لوگاں کوں، اپݨے قوم بھراواں کوں کٹھا کیتا۔ ول اوں توں بعد تساں میزان بینک دے نال جیڑھا جناب دا، ناظرین میں ہݨ ݙسیندا ونڄاں کیونکہ انتظار دیاں گھڑیاں بالکل ختم تھی ڳئین۔ ریاض صاحب، پاکستان دے جتنیاں وی میزان بینک دیاں برانچاں ہن، جناب مطلب اوندی نگرانی کریندن۔ جناب میزان بینک دے ایں ٹائم، میں اگر اے وی آکھاں تے گھٹ نہ ہوسی، کیونکہ اونر بیسیکل او ہوندا ہے جیڑھا انہاں کوں لیڈ کریندا پیا ہوندا ہے۔ مالک جیڑھا ہوندا ہے، اوندا کم ہوندا ہے ادارہ بݨا کے چھوڑ ݙیوݨ۔ جیڑھا اونر ہوندا ہے، اوندی سردردی ہوندی ہے، او کہ میزان بینک دی انٹری، کیونکہ تساں اتھوں ڳئے اپݨے رشتہ داراں واسطے، انہاں کوں مدینے واسطے بھیڄݨ واسطے، ول تہاݙی نوکری لڳ ڳئی ہاسپٹل دے وچ، ول تساں سوشل کماں دے وچ پے ڳئے۔ اڄ ایں ٹائم پاکستان دے وچ میزان دے حوالے نال، میزان بینک دے حوالے نال جناب دا ایک بہت بڑا مرتبہ ہے اور مقام ہے۔ اور میں ول تہاکوں مبارکباد ݙیساں کہ یقین منو، خدا دی قسم ریاض بھائی، میکوں اتنی خوشی تھیندی پئی ہے کیونکہ تساں میری مٹی دے وے، میری دھرتی دے وے، میرے واسطے تساں سر دا تاج ہو کہ اللہ کرے، اللہ کرے ساݙے خطے دے جیڑھے باقی لوگ ہن، جیڑھے پڑھدے پئن، جیڑھے سٹڈی کریندے پئن، اللہ رب العزت انہاں کوں جنرل، کرنل، وݙے وݙے عہدیاں تے ٻلہاوے تاکہ ساݙے واسطے فخر ہووے کہ ساݙے وسیب دے لوگ ہن۔ جی، آپ نے میزان بینک کے بارے میں پوچھا تو میں نے 1992 سے لے کے 2006 تک تو میں نے ہاسپٹل میں کام کیا۔ 14 سال میں نے ایک ہی جگہ پہ جاب کی اور اس کے مختلف مراحل سے ہوتا ہوا میں اس وقت ہیڈ آف ایڈمن تھا وہاں پہ بھی اور لیگل میٹر بھی دیکھتا تھا۔ اس کے بعد میزان بینک 2002 میں شروع ہوا تھا۔ جی۔ ابھی چھوٹا سا بینک تھا۔ اس کا جو پریزیڈنٹ صاحب ہیں ہمارے، جو آل ان آل ہیں، جنہوں نے بنایا ہے اور سب جو آج بھی اس میں بانی و اس کے پریزیڈنٹ اور سی ای او ہیں، عرفان صدیقی صاحب ہیں۔ جی۔ میں ان کے پڑوس میں ہی رہتا تھا۔ اچھا۔ ہماری آپس میں دعا سلام تھی، جان پہچان تھی، تو ایک دن انہوں نے میرے سے بات کی، تو انہوں نے مجھے خود آفر کی کہ اگر آپ کو میزان میں کام کرنا ہو تو آپ اپلائی کر سکتے ہیں۔ اچھا۔ تو میں نے کہا اچھا۔ میں نے اس وقت تعلیم تو ساری مکمل تھی، میں نے اگلے دن جا کے انٹرویو دیا، پورا پینل بیٹھا، انہوں نے میرا انٹرویو لیا پونے گھنٹے کا، اور اس کے بعد انہوں نے میرا سلیکٹ کر لیا ایز اے سینئر آفیسر 1 میزان بینک میں، ایڈمنسٹریشن ڈپارٹمنٹ میں۔ میں نے جا کے جوائن کر لیا، اور اس وقت ہماری 28 برانچیں تھیں ٹوٹل میزان بینک کی، اور الحمدللہ اس سال کے آخر تک ہم 960 برانچوں تک چلے جائیں گے، اور یہ ساری برانچیں جو ہے نا میرے ہاتھ سے بنی ہیں ماشاءاللہ۔ ریاض صاحب، تہاݙی کامیابی دی وجہ کیا ہے؟ وہ تو میں پہلے بتا چکا ہوں تھوڑی سی، مزید۔ کھول کھلا کے ساݙے ناظرین کوں ݙسو، کیڑھی ایسی ہستی دی دعا، تاکہ اے جیڑھا مشورہ ہے، اے ساݙے ناظرین کوں وی ݙیوو کہ اے کیڑھا ایسا کم ہے جیڑھا انسان کریندا ہے تے اوندے تے اللہ راضی تھی ویندا ہے۔ جی، میرا تو بہت بلیو ہے اس چیز پہ۔ میں پہلے دن سے کہہ رہا ہوں کہ میں سب سے اپنے چھوٹے لوگوں کی قدر کریں، کیونکہ اللہ تعالیٰ نے سب کو برابر پیدا کیا ہے۔ واہ واہ۔ اور اس نے سیڑھیاں بنا دی ہیں۔ کیا بات۔ اور چھوٹے لوگوں کا بھی اتنا ہی دل ہے، اتنا ہی ایمان ہے، اتنا ہی ان کے احساسات ہیں، اتنے ہی ان کے جذبات ہیں جیسے میرے ہیں۔ میں چونکہ خود نیچے سے گیا ہوں تو مجھے پتا ہے کہ چھوٹے لوگوں کو آپ کریں گے تو اللہ میاں بھی راضی ہوتا ہے۔ کہتے ہیں نا، چھوٹے لوگوں کی دعائیں جو نا آسمان پھاڑ کے جاتی ہیں۔ بالکل جی، بالکل۔ میں جو بھی کچھ ہوں آج کچھ لوگوں کی دعاؤں سے ہوں، ادروائز میں کچھ بھی نہیں ہوں۔ ان کی دعائیں تھیں اور میرا بھی یہ مشن تھا پہلے دن سے اور آج تک ہے کہ میں لوگوں کو، زیادہ سے زیادہ لوگوں کو جابوں پہ لگواتا ہوں اور غریب لوگوں کو زیادہ لگاتا ہوں، اس لیے کہ جب بندہ ایک جاب پہ لگ جاتا ہے تو اس کا پورا خاندان چل پڑتا ہے۔ جی۔ اور یہ میں دن رات اس کے لیے لگا رہتا ہوں۔ میں سب سے زیادہ کام جو میں کرتا ہوں سوشل ورکر کا، میں جاب کا کرتا ہوں۔ کیا بات۔ اچھا، اور دوسرا یہ کہ میں ہمیشہ، میری ایک اور کامیابی کا شاید یہی راز ہو سکتا ہے کہ میں ہمیشہ پازیٹیو سوچتا ہوں۔ میں نے زندگی کے، میں حلفاً کہہ سکتا ہوں کہ میں نے کسی کے بارے میں برا نہیں سوچا ہوگا، سوچا بھی نہیں ہوگا، کیا تو دور کی بات ہے۔ اور میں نے ہر بندے کا بھلا کرنے کی کوشش کی ہوگی۔ اب وہ جتنا ہو سکتا ہے اس کی مرضی ہے، میں ہمیشہ۔ اے ڳالھ اگر تساں نہ وی ݙسو تے نظر آندی پئی ہے، کیونکہ تہاݙا مرتبہ، تہاݙا مقام، تہاݙا سفر، جیڑھا شخص اپݨے، مطلب، کل کوں نہیں بھلدا، یقیناً او شخص زندگی دا کامیاب شخص ہوندا ہے۔ مثال ہے، کجھ لوگ ایسے ہوندے نے جنہاں کول تھوڑا جیہا پیسہ آ ونڄے، کوئی اچھی نوکری لڳ ونڄے تے انہاں دی پھوت ہی وکھری بݨ ویندی ہے۔ او پیدل والے بندے کوں سلام کرنا ہی گوارا نہیں سمجھدے۔ اور تساں یقیناً ایں ٹائم ہک ایسا ادارہ، میزان بینک، ایں ٹائم پاکستان دی ہک بہت بڑی برانڈ ہے، ہک بہت بڑی جانی پہچانی، مطلب، نام ہے۔ اتھاں ٻہہ کے، مطلب، مین پوسٹ تے ٻہہ کے وی تساں اپݨے کل کوں یاد رکھی ودے وے کہ میں کیویں سفر شروع کیتا، کیا کیتا۔ تے ایندے وچ ݙسݨ دی ضرورت ہی کائنی کہ تساں کہیں واسطے برا سوچیندے ہوسو۔ اچھا سر، تہاݙی زندگی دی کوئی ایسی مشکلات جیڑھی اڄ تک تہاکوں یاد ہو؟ نہیں، مشکلات تو الحمدللہ مجھے کوئی نہیں رہی، نہ آج تک رہی ہے، نہ آئندہ انشاءاللہ ہوگی، کیونکہ ہم جو ہے نا اللہ کے لیے کام کرتے ہیں اور دن رات اس لیے اللہ تعالیٰ اس لیے آسانیاں پیدا کرتا ہے۔ میرے تو ہر کام میں اللہ نے آسانیاں پیدا کی ہیں۔ لیکن میں یہ ضرور بتاؤں گا کہ جب میں کراچی نفسیاتی اسپتال میں بھی تھا اور اب میں میزان بینک میں بھی ہوں، تو اب میرا دفتر سب کے لیے کھلا ہوتا ہے۔ میں ان کو بولا ہوا ہے کہ کوئی چوکیدار کا بھی کوئی دوست، کوئی اس کا آ جائے تو میری سیٹ پہ بیٹھ سکتا ہے، ورنہ میں نے دیکھا ہے بہت سارے لوگ تو اپنے دفتر کے سامنے سے بھی نہیں گزرنے دیتے کسی کو۔ اور میں ان کو کہتا ہوں خاص طور پہ، بلکہ کسی کا کوئی مہمان آ جاتا ہے نا، میرے چھوٹے کسی، تو میں اس کو اپنا کمرہ خالی کر کے دیتا ہوں کہ یہاں بیٹھو، چائے پلاؤ، اس کا خرچہ ہی میں دوں گا۔ اور پھر اس کے بعد میں باہر بیٹھ جاؤں گا، مجھے کون سا فرق پڑے گا؟ ریاض صاحب، ساݙے پروگرام دا ویلا صرف 15 منٹ باقی ہے اور میں جناب نال ڈھیر ساری گفتگو کرنی ہے، تے میں چاہساں کہ میں نا تساں میری اے ڳالھیں دا، میزان بینک لوگوں کوں کیا سہولیات ݙیندا پئے؟ اچھا، اب میں میزان بینک کے بارے میں بتاتا ہوں آپ کو تھوڑا سا نا۔ الحمدللہ، ہمارا بینک 2002 میں شروع ہوا۔ ہمارا جو میزان بینک ہے، سب سے پہلا اسلامی بینک اور سب سے بڑا اسلامی بینک ہے۔ ہمارا مشن یہی تھا کہ ہم لوگوں کو سود سے بچائیں گے اور سود سے پاک معاشرہ قائم کریں گے اور ایسا سسٹم دیں گے کہ لوگ آٹومیٹک سود سے بچ کے ہمارے پاس آئیں۔ میں یہ فخر سے کہہ سکتا ہوں کہ اس وقت میزان بینک کی جو پوزیشن ہے، ماشاءاللہ، الحمدللہ، نمبر 1 تے سر، ایں ٹائم نمبر 1۔ نمبر 1 بھی، میں آپ کو اس کا بھی بتاتا ہوں، نمبر 1 کیسے ہے۔ ایک اسٹیٹ بینک نے پچھلے 5 سال پہلے ایک اس کا کرائٹیریا بنایا کہ اس نے خود اسٹیٹ بینک بیٹھتا ہے، ایک وہاں پہ ایک آڈٹ فرم ہے فرگوسن، وہ اس میں ہوتی ہے، آئی بی پی، انسٹیٹیوٹ آف بینکر پاکستان ہوتی ہے، یہ سب مل کے چوز کرتے ہیں سارے بینکوں کی ہر چیز دیکھ کے کون بیسٹ بینک آف پاکستان ہوگا، اس کو ایوارڈ دیتے ہیں۔ بڑے بڑے بینک ہیں جو 70 سال سے پرانے ہیں، لیکن الحمدللہ پچھلے پانچ ایوارڈ ہوئے ہیں اب تک، پانچ میں سے دو میزان بینک نے جیتے ہیں۔ اور اس سال بھی میزان بینک، بیسٹ بینک آف پاکستان کا ایوارڈ میزان بینک کے پاس۔ تمام کریڈٹ ریاض احمد صاحب کوں ویندا ہے، کیونکہ تہاݙی جیڑھی محنت ہے، او نظر آندی پئی ہے کہ جناب نے ݙسیا کہ ایک چھوٹی جئی برانچ توں شروع تھیا۔ ناظرین، یقیناً میاں صاحب دا ایک شعر میکوں یاد آ ڳیا، تہاݙی گفتگو اتھاؤں اڳوں شروع کریسوں کہ میاں صاحب نے بڑا خوبصورت لکھیا ہے کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلوݨ، دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ ناظرین، جیڑھے لوگ اپݨی زندگی کوں ایں طریقے دا بݨیندن کہ انہاں دے آوݨ دے نال لوگاں دے دلاں چ خوشی پیدا تھیندی ہے، لوگاں دے دل ایویں، مطلب، خوشی دے نال کھل ویندن، او لوگ ہمیشہ مر کے وی نہیں مردے۔ اور جیڑھے لوگ، اپݨی زندگی کوں ایں طریقے دے نال بݨاؤ کہ تساں ہووو تاں لوگ تہاݙی چاہت رکھن، تہاݙی محبت رکھن، تساں نہ ہووو تاں لوگوں کوں تہاݙی کمی محسوس ہووے۔ ایسا نہ کرو کہ تساں آؤ تاں لوگ آکھن کہ یار اکیلے ساݙی جان چھڑیسی، تساں ونڄو تاں لوگ آکھن یار شکر تے الحمدللہ۔ اے ساݙے سامݨے مثال، ریاض احمد صاحب ساݙے سامݨے ٻیٹھن، ایک مثال ہے کہ جیڑھا شخص اتھوں ٹرین تے سفر شروع تھیا، اڄ ماشاءاللہ، ماشاءاللہ، میری ول دعا ہے کہ اللہ رب العزت انہاں کوں عرشاں دے بھاڳ لاوے، ساݙی سرائیکی دی بڑی وݙی دعا ہے۔ اڄ انہاں دا ہک پیر پاکستان اچ ہوندا ہے تے ݙوجھا پیر دنیا دے پتہ نہیں کیڑھے ملک اچ ہوندا ہے۔ اے ہے انہاں دی محنت، اے ہے انہاں دی ایمانداری، اے ہے انہاں دی لگن۔ تے اچھا سر، ایندے واسطے میزان بینک دی جیڑھی، میں چاہنا کیونکہ کافی سارے جیڑھے ساݙے سرائیکی قوم دے لوگ ہن نا سر، اے بڑے بھولے بھالے لوگ ہی وے۔ اے ایسے بھولے بھالے لوگ ہن کہ ہر 5 سالاں توں بعد، 3 سالاں توں بعد آوݨ والی نویں پارٹی، آوݨ والی نویں حکومت انہاں کوں لٹ گھندی ہے۔ اتنے ایک سادہ لوگ ہن، کوئی صوبے دے ناں تے لٹ گھندا ہے، کوئی سیکریٹریٹ دے ناں تے لٹ گھندا ہے۔ تے میں چاہساں کہ میزان بینک دی جیڑھی شرائط ہن، اگر تساں، مطلب، ایزیلی ݙس سڳو تاں ساݙے ناظرین کوں ضرور ݙسو کہ میزان بینک کولوں اگر او قرضہ گھنݨا چاہندے ہن یا کوئی ٻئی چیز گھنݨا چاہندے ہن تے اوندے واسطے کیا طریقہ کار ہے؟ اچھا، ایک تو میں آپ کو میزان بینک کا بتایا تھا کہ اسٹیٹ بینک نے اس سال بھی ہمیں ایوارڈ دیا ہے۔ پھر ایک ایشیا کا ایک میگزین چھپتا ہے جو سارے ایشیا کے بینکوں کی ریٹنگ کرتا ہے۔ اس نے اس سال جو پاکستان سے پہلے 100 بینک چنے ہیں، پوری دنیا سے، پورے ایشیا سے جو پہلے 100 بینک چنے ہیں، اس میں صرف پاکستان سے میزان بینک ہے۔ الحمدللہ۔ پھر ہمارے پاس Best Islamic Bank of the World کا جو اعزاز، وہ بھی میزان بینک کے پاس ہے۔ اچھا، میزان بینک میں ماشاءاللہ ساری پروڈکٹ ہیں، کوئی ایسی بینکنگ کی چیز نہیں ہے جو میزان بینک کے پاس نہ ہو۔ اور میزان بینک قرضے دینے میں سب سے آگے ہے۔ ابھی ایک روشن ڈیجیٹل اکاؤنٹ کھلا ہے جو باہر غیر ملکیوں کے لیے، اس میں بھی الحمدللہ جو کتنے بینک ہیں، لیکن اس کا 25% صرف میزان بینک کے پاس شیئر ہے۔ ابھی عمران خان نے بلا کے اس کا ایوارڈ بھی ہمیں دیا تھا۔ جو باہر سے ریمیٹنس آ رہی ہیں جو ڈالر کی صورت میں، وہ بھی سب سے 25% میزان بینک میں ہی آ رہی ہیں ماشاءاللہ۔ اور میزان بینک یہ جو قرضے ہیں، ابھی جو نیا پاکستان ہاؤسنگ اسکیم ہے، جو عمران خان کی اسکیم ہے، جو پرائم منسٹر کی اسکیم ہے، اس میں بھی سب سے آگے ہے۔ میں اس کے لیے کئی دفعہ یہاں ملتان میں آیا ہوں لوگوں کو کہنے کے لیے کہ میزان بینک سے قرضہ لے لو، بڑی آسان شرائط پہ ہے، اور مطلب جس کے پاس گھر نہیں ہے اس کا گھر بن جائے گا۔ اسی طرح ہم گاڑیاں بھی دیتے ہیں۔ ہم سارے کام، جو کاروبار چل رہے ہیں، ان کو را مٹیریل سب پرووائیڈ کرتے ہیں اور اسلامی طریقے سے۔ اچھا ریاض صاحب، اڄ والے ایسا کام ہے جس کا ہمیں مرنے کے بعد بھی انشاءاللہ ثواب ملے گا۔ سود دی ڳالھ ناظرین، سود گھنݨ والے وی جہنمی ہے، سود ݙیوݨ والا وی جہنمی ہے، سود گھنݨ والا وی جہنمی ہے۔ اور ایک بہت اچھا فیصلہ، اور یقیناً ایندے وچ میزان بینک دی کامیابی، ریاض احمد صاحب دی کامیابی۔ اچھا سر، میں اپݨے ناظرین کوں ݙسݨا بھل ڳیا کہ میزان بینک دے ادارے دے نال جناب دا جیڑھا عہدہ ہے، او ذرا ساݙے ناظرین کوں ضرور ݙسیسو۔ ماشاءاللہ، میرے پاس اس وقت پورے ملک چار جو بڑے ڈپارٹمنٹ ہیں، جیسے ہر ڈپارٹمنٹ کا ایک ہیڈ ہوتا ہے، لیکن میں چار ڈپارٹمنٹ کا ہیڈ ہوں پورے پاکستان کا۔ سب سے پہلے میرا جو وہ ہے ہیڈ آف ایڈمنسٹریشن، اسی کے انڈر میں آتے ہیں سارے۔ ایڈمنسٹریشن کا ہیڈ بھی ہوں میں پورے پاکستان کا، برانچ ایکسپینشن جو برانچیں پھیلاتے ہیں اس کا بھی میں ہیڈ ہوں پورے پاکستان کا۔ ایک پروکیورمنٹ ایک ڈپارٹ ہوتا ہے جو ساری چیزیں پرچیز کرتا ہے پوری دنیا سے، پورے پاکستان سے، اس کا بھی میں ہیڈ ہوں۔ ایک انشورنس ایک ہوتا ہے شعبہ جو سارے چیزوں کی انشورنس کرتا ہے، اس کا بھی ہیڈ ہوں۔ تو اس وقت میرے پاس چار عہدے ہیں جن کا میں پورے پاکستان کا ہیڈ ہوں۔ اور اسی وجہ سے مجھے پوری دنیا دیکھنے کا موقع ملا۔ اللہ تعالیٰ نے مجھے پوری دنیا دکھائی جو کہ میں سوچ ہی نہیں سکتا تھا۔ یہ میری والدہ کہتی تھی، جب میں چھوٹا تھا تو میں خواب میں بھی یا چھوٹا تھا جہاز اڑاتا تھا۔ تو مجھے کہتی تھی کہ جہاز آپ اڑاتے ہیں، تو وہ پتہ نہیں شاید ان کی کوئی دعا لگی کہ اب وہ جب میں پہلے سفر پہ گیا 2006 میں، میری جاب ہوئی 2006 میں، میں نے سفر کیا، تو انہوں نے بتایا کہ آپ خواب میں بھی یہی کہتے تھے، اب اللہ میاں نے آپ کو، اور میری اتنی ٹریولنگ ہوتی ہے اب تو چونکہ کرونا کی وجہ سے کم ہوئی ہوئی ہے، انٹرنیشنل بھی اور نیشنل بھی، کہ میں وہ ہمیشہ جہاز پہ ہی ہوتا ہوں۔ اچھا ریاض صاحب، تساں پوری دنیا پھرے وے، اے ساݙا سوہݨا ملک پاکستان، اللہ کرے ہمیشہ وسدا رہے۔ پوری دنیا دے وچ ونڄ کے تہاکوں پاکستان کیسا لڳدا ہے؟ مجھے تو پوری دنیا میں نے الحمدللہ گھومی ہے، لیکن پاکستان جیسی کوئی جگہ نہیں ہے۔ یہاں کے جو فروٹوں میں جو مزہ ہے، یہاں کے جو گوشت میں مزہ ہے، یہاں کی جو سبزیوں میں مزہ ہے، یہاں کے جو کھانوں میں مزہ ہے، وہ کہیں بھی نہیں ہے۔ آپ کو شکل سے تو بہت اچھی لگیں گی، لیکن ہوگی پھیکی پھیکی۔ تو میں تو کہتا ہوں اللہ تعالیٰ نے ایک ہمیں نعمت دی ہے۔ فروٹاں دی ڳالھ کیتی ہے، تساں او دیہاتی لسی بھل ڳئے وے، جیڑھی چاٹی دی لسی ہوندی ہے، مکھݨ ہوندا ہے، ساڳ ہوندا ہے، مکئی دی روٹی ہوندی ہے۔ آپ کو میں مزے کی ایک بات بتاؤں، میں جب چائنا جاتا ہوں، میں چائنا کو 2.5، 3 سال رہا ہوں، کہ ابھی بھی بہت میرا ٹریولنگ ہوتی ہے، اور میں وہاں پہ، آپ کو پتہ ہے، وہاں حلال کھانے کا بڑا مسئلہ ہوتا ہے، میں حلال بھی ڈھونڈتا تھا، اور میں وہاں پہ بھی، آپ کو تو مجھے جو سب سے پسند ہے، جو میں آج بھی مزے سے کہتا ہوں کہ مجھے جو لال مرچیں ہیں، وہ پانی میں بھگو کے روٹی کے ساتھ کھانے کا الگ ہی مزہ ہے۔ اور میں یہاں سے لے کے جاتا تھا اور وہاں میں روٹی کہیں سے ڈھونڈتا تھا اور اسی سے کھاتا تھا کھانا۔ میں باقی چیزیں تو کبھی کوئی مل گئی تو ٹھیک ہے، ورنہ وہ میری آج بھی پسندیدہ غذا ہے۔ آج بھی میرے گھر میں اگر کچھ نہ پکا ہو یا پکا ہوا بھی ہو تو میں کہتا ہوں مرچیں بنا کے لاؤ، اور مجھے اس میں مزہ آتا ہے ویسے۔ ریاض صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ میں ہݨ کیونکہ پروگرام دا ویلا صرف 3 توں 4 منٹ باقی رہ ڳئے۔ اڄ ماشاءاللہ تساں جھوک دی زینت بݨے وے، اور جھوک the definition جناب کوں وی پتہ ہوسی اور اپݨے ناظرین کوں وی ݙسیندا ونڄاں۔ ناظرین، جھوک جیڑھا الفاظ ہے، جھوک دا مقصد اے ہوندا ہے کہ جتھاں ڈھیر ساریاں قوماں، ڈھیر سارے مذہب رکھݨ والے لوگ، ڈھیر سارے فرقے رکھݨ والے لوگ بھائی چارے اور محبت دے نال زندگی گزریندے پئے ہون، ساݙی سرائیکی زبان وچ اوکوں جھوک آہدن۔ اور ایں واسطے ایں جھوک دے اتے وی جیڑھا آندا ہے، ساݙے دل دے دروازے، جھوک ٹی وی دے دروازے کھلے۔ تاں ریاض صاحب، جھوک ٹی وی دا اڄ تساں وزٹ وی کیتا، ایں ٹائم اوندے لائیو اسٹوڈیو وچ ٻیٹھے وے، کیسا فیل تھیندا پئے اتھاں ٻہہ کے؟ تہاکوں کیا محسوس تھیا یا ٹیم دا جیڑھا رویہ ہئی، او کیسا ہئی؟ مجھے تو یقین جانے، اس کمرے میں بیٹھ کے جب میں دیکھتا ہوں چاروں طرف، تو مجھے اپنا بچپن یاد آ رہا ہے۔ ہماری جو ثقافت ہے، وہ ساری آپ نے ماشاءاللہ اس میں اجاگر کی ہوئی ہے۔ اور ماشاءاللہ، مجھے یہ سرائیکی بہت اچھی لگتی ہے۔ مجھے اگرچہ بولنی نہیں آتی مجھے اس طرح سے کہ میں باہر ہی رہا ہوں ہمیشہ، لیکن مجھے سمجھ پوری آتی ہے۔ سارے تو اساں مجھے کچھی والے دی بس وی لائی ہوئی ہے، تو ہاں، نہیں، نہیں، وہ ساری چیزیں۔ چشتیاں، اے سارا مطلب اساں کیونکہ کہیں وی وسیب دے علاقے کوں اساں پچھے نہیں رکھا۔ اے ݙیکھو مائیاں پھٹی چڳدیاں پئین، اے تمام او سارا کلچر ہے جیڑھا اڄ یقیناً ساکوں نظر ہی نہیں آندا۔ تے ریاض صاحب، بہت شکریہ، بہت شکریہ۔ آخر دے وچ ساݙے جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں یا تہاݙی کوئی ڳالھ رہ ڳئی ہووے، کیونکہ 2 منٹ نے، اساں 2 منٹاں دے وچ ڳالھ کوں کمپلیٹ کریسوں، تاں کیا؟ ہاں، بس میرا ابھی، پھر کبھی انشاءاللہ پورا انٹرویو انشاءاللہ کریں گے، پھر کبھی موقع ملے گا، چونکہ کم ہے۔ میں صرف یہ کہوں گا اپنی قوم کو، اپنے نوجوانوں کو، کہ جیسے میں نے پوری دنیا گھومی ہے، میں نے وہاں دیکھا ہے کہ لوگ کیسے کامیاب ہوتے ہیں، کس طرح رہتے ہیں۔ وہ لوگ جو ہے نا، پڑھائی کرتے ہیں، تعلیم کو سب سے آگے رکھتے ہیں، وہ لڑائی جھگڑا نہیں کرتے ہیں، وہ ایک دوسرے کے ساتھ محبت سے پیش آتے ہیں، اسی وجہ سے وہ آگے بڑھ گئے ہیں۔ تو میں نوجوانوں کو، خاص طور پہ بچوں کو میں کہوں گا کہ بھئی، محنت کریں، محنت کریں، محنت کریں، پڑھائی کریں اور آگے بڑھیں۔ ہر آدمی کو پڑھنا چاہیے، کم از کم اتنا تو پڑھنا چاہیے کہ وہ کم از کم لکھ پڑھ سکے۔ یہ ہمارا دینی بھی فریضہ ہے اور ہمیں ویسے بھی آگے بڑھنے کے لیے بہت ضرورت ہے۔ آج کل تو آگے میڈیا کا، الیکٹرانکس کا دور ہے، تو جو پڑھے گا وہ آگے بڑھے گا۔ اور محنت اس لیے کرنی چاہیے کہ میں بچوں کو کہتا ہوں آج کل کہ میں جب پڑھتا تھا، دیے پہ پڑھتا، پڑھائی کرتا تھا۔ میں نے زندگی میں کبھی ٹیوشن نہیں پڑھی، میں نے زندگی میں کسی کے پاس نہیں گیا۔ بے شک اکاؤنٹنگ میں نے گھر میں پڑھی ہے اور سارے امتحان میں نے پڑھ کے دیے اور یونیورسٹی میں دیے اور سارے الحمدللہ پاس ہوا ہوں۔ تو میں ان کو کہتا ہوں۔ اے وی ݙسو نا کہ اساں سیبے دی ٻوری کٹ کے تلے ٹاٹ بݨا کے اوں دور دے سکولاں دے وچ ایہو کجھ جی، جی، ٹاٹوں میں پڑھائی کی ہوئی ہے، بالکل۔ نہ کوئی اس دور دے وچ سٹول ہن، نہ بینچ ہن۔ اب تو بڑی سہولتیں ہیں، لیکن بچے اس طرح توجہ نہیں دیتے۔ اور جو بچے آج کل کی جو نسل خراب ہو رہی ہے، یہ کمپیوٹر نے اور فون نے خراب کر دیا ہے۔ تو میں ان کو کہوں گا، یہ فون اور کمپیوٹر ساری زندگی چلیں گے، پڑھائی کے وقت پڑھائی کریں، کمپیوٹر اور فون کو بھی یوز کریں، لیکن ایز اے پڑھائی یوز کریں، ایز اے نالج یوز کریں، تب آگے بڑھیں گے۔ سر، آخر وچ ݙو چھوٹے چھوٹے سوال ہن، کیونکہ میرے ذاتی سوال ہن۔ جی، جی، بالکل۔ کھاوݨ دے وچ میں پنج چیزاں دا ناں گھنساں، تہاݙی پسندیدہ کیڑھی چیز ہے؟ سب توں پہلے سوہن حلوہ ملتان دا، اوں توں بعد ساگ، لسی، مکھݨ تے مکئی دی روٹی۔ مجھے سب سے زیادہ جو پسند ہے وہ ساگ اور لسی، یہ مجھے سب سے زیادہ پسند ہے دو چیزیں۔ میں گھر میں بھی آتا ہوں تو میں یہی چیزیں کھاتا ہوں، اور آج بھی میرا ساگ کے ساتھ کھانا کھاؤں گا، آپ کو یقین ہے، کسی جگہ میں نے بنوایا ہوا ہے۔ کیا بات ہے۔ ݙوجھا سوال میں اے کریساں کہ سرائیکی وسیب دے وچ یا پوری دنیا جیڑھے تساں گھمدے ہو، جیڑھے تہاݙا دل پریشان تھیندا ہے، تاں کیڑھا ایسا شہر ہے، کیڑھا ایسی جگہ ہے جتھاں تساں سمجھدے وے کہ میں اتھاں ویساں تے میکوں سکون مل ویسی؟ شہر فرید۔ ہاں، کیا بات۔ بہت شکریہ، بہت مہربانی، سلامت رہو، وسدے رہو، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ آخری ہک چھوٹا جیہا، مٹھا جیہا پیغام جھوک دے طرفوں جھوک دے ناظرین کوں ݙیسو، اور ول اوں توں بعد اساں تہاݙے کول اجازت چاہسوں اور اپݨے ناظرین کول اجازت چاہسوں۔ جی، میں تو کہوں گا، میرا تو اب دل کرتا ہے کہ میں بار بار یہاں پہ آؤں، اور میں اب جب بھی انشاءاللہ آؤں گا۔ چینل ہے تہاݙے واسطے، بلکہ ساݙے ہر وسیب دے ناظرین، میں ݙسیندا ونڄاں معذرت نال، ساݙے سرائیکی وسیب دے جتنیاں وی زباناں ٻولیاں ویندیاں ہن، پنجابی، اردو، سرائیکی، پختو، بلوچی، اے ساݙیاں ساریاں اپݨیاں زباناں ہن۔ اور جھوک ٹی وی کہیں ہک زبان the channel نہیں، کہیں ہک قوم the channel نہیں، سرائیکی وسیب وچ وسݨ والے ہر وسیب زادے the channel ہے۔ جی سر۔ اور میں جو آخری پیغام آپ لوگوں کو دوں گا، جو ہمارا ایک سلوگن بھی ہے، جو میرا سب سے پسندیدہ ہے، کہ خوش رہیں اور خوشیاں بانٹیں ہمیشہ۔ تو یہ کہ ہم بھی، یہ وسیب بھی خوشیاں بانٹ رہا ہے، دیکھیں سارے ثقافت کے رنگ بھر رہا ہے، ادبی پروگرام کرا رہا ہے، مختلف کروا رہا ہے۔ تو میری دعا ہے کہ یہ پھلے پھولے، اور ملتان شہر جو کہ بزرگوں کا شہر ہے، جو ہماری پہچان ہے پوری دنیا میں، اس کو بھی اللہ تعالیٰ رنگ لائے، پورے پاکستان کو بھی اللہ میں رنگ لائے۔ اور یہ ہمارا جو صوبہ کی جس کی کاوش چل رہی ہے، ہمارا بہاولپور صوبہ بھی بحال ہونا چاہیے اور ہمارا یہ سرائیکی صوبہ بھی بننا چاہیے، تاکہ ہمیں اپنے حقوق ملیں۔ اس کے لیے ہم سب کو مل جل کے جدوجہد کرنی چاہیے۔ جی، بہت شکریہ۔ اور میں اس کے لیے حاضر ہوں۔ بہت شکریہ، بہت مہربانی ریاض صاحب۔ آخر دے وچ تہاݙے ناویں اور اپݨے ناظرین دے ناویں شاکر شجاع آبادی دا ہک بڑا خوبصورت ݙوہڑا اور تہاݙے ناویں لیساں، اور اوں توں بعد ناظرین، اڄ دی گفتگو، اڄ دا مہمان تہاکوں کیسا لڳا ہے؟ ناظرین، اپݨے کمنٹس وچ اے ضرور لکھسو کہ تساں ساݙا اے پروگرام کیڑھے شہر توں ݙیہدے پئے وے، اور اپݨے کمنٹس وچ ضرور لکھسو کہ اڄ دا مہمان تہاکوں کیسا لڳا ہے۔ اور اگر میرے کولوں کوئی غلطی، کوئی کوتاہی تھی ڳئی ہووے، کہیں دی دل آزاری تھی ڳئی ہووے، تے میں معافی دا طلبگار ہاں اور میں معافی منگساں۔ ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ آخر دے وچ میں ایں شعر دے نال اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔